گلستان محمد صلی اللہ علیہ وسلم ہر دم تو تازہ دے گلستان محمد بس دو گلستان بے خزان محمد راٹول کل جہان شی جوڑ بنک لیو صورت راٹول کل جہان شی جوڑ بنک لیو صورت سلو یا معجزہ دا قرآن دا محمد داو زمگا درستر او مدبر عالم دین زمگا راغل ملما جناب حضرت مولانا زاہد علی سے یقیناً چاہی دا قرآن فاق پازمت باندی دا قرآن فاق پشان باندی دا دے پارتیا احمیت او ضرورت باندی دیر محتور جوری او گٹور خبر او کلی دا دے نبار چونکہ زمگا بل درستر مدبر او نامور عالم دین استاد العلماء شیخ الحدیث والقرآن حضرت مولانا مفتی محمد حاشم خان سے اغی تشریف رو بلا تاخیر بغیر دس زن او تاخیر نہ آئیتا دعوت خطاب پر پہنچ راش منگو تاسو تا مخاطب شی جناب حضرت مولانا مفتی محمد